السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ بارڈر کے معاملے پر تمپ سے تعلق رکھنے والے ایک کاروباری وفد نے واجہ مجید کی سربراہی میں پی بی 28 کیچ کے آزاد امیدوار ڈاکٹر برکت بلوچ سے ان کی رہائش گاہ پر ملاقات کی۔ بارڈر سے وابستہ تمپ کے کاروباری افراد نے انتظامیہ کی طرف سے نوبت لسٹ سے ان کے ناموں کو نکالے جانے سے متعلق ڈاکٹر برکت بلوچ کو آگاہی فراہم کی اور کہا کہ تمپ کے 243 ناموں کو نوبت لسٹ سے نکالا گیا ہے۔ اس حوالے سے متعدد بار ڈپٹی کمشنر کیچ ان ناموں کی بحالی کی یقین دہانی کرا چکے ہیں، لیکن ابھی تک ناموں کو دوبارہ نوبت لسٹ میں شامل نہیں کیا گیا ہے۔ اس موقع پر بارڈر سے وابستہ تمپ کے کاروباری افراد نے کہا۔ مئے مستریں مسئلہ اش انت کہ مئے نام کشگ بیتگ، ہما کہ جینون نام مردمانی سجا کہ گون ءَ درست گاڑی مالکاناں، ایشانی نام کشگ بیتگ مردمانی۔ و مارا ہمے یقین دہانی بیتگ کہ اے نوبت کہ جو انو کہ اتکا مرچی، اے نوبت ءَ شمئے نام مان با، ہرچ مسنگے نامے بوتگ۔ و دنیگہ تک مطلب شے اے نام مئے مان نہ بوتگاں۔ ما اے بابت ءَ شتیں ڈی سی دفتر ءَ، ڈی سی صاحب ءَ گا، ڈی سی صاحب ءِ جند اودا موجود نہ بوتا۔ آئی ءَ ڈی سی صاحب ءَ و آئی مردم ءَ مطلب مارا ڈیل کتا، گوں مارا ہمے زبان کتا ڈاکٹر صاحب سربراہی ءَ کہ ما اے مردمانی مطلب نام ہرچی کہ مسنگ بوتا، ما شاں پدا دوبارہ بحال کنیں۔ چونکہ آیاں نوں کمیٹی داشتہ، اے کمیٹی مطلب شے مئے عوام کمیٹی نہیں، مئے گاڑی مالکان کمیٹی نہیں، پرچہ کہ عوام کہ وت کیت ڈی سی آفیس ءَ وتی مسئلہ ءَ زوری کے گڑا کمیٹی چے کارے گی؟ کمیٹی ءِ مانا ہمیش انت کہ عوام ایشو ءَ بزوری، عوام مسئلہ ءَ بزوری، بیت ءَ ڈی سی صاحب ءِ دیم ءَ پیش بکنت۔ باقی مئے ہما ماسٹر لسٹ ءَ کہ جو نام بیتگ ءَ ماسٹر لسٹ ءِ توکا، آ لسٹ ءَ مارا شائع بکن بداں۔ مئے ہرچ مردمانی نام ءَ کہ مسنگ بوتا، آ نام ءَ دوبارہ بحال بکن، مان بکن۔ مردمانی گاڑی درست جینون گاڑیاں، فیکیں گاڑی نہ۔ تو اے بابت ءَ ما لک منت درستیں سنگتانی، واجہ ڈاکٹر صاحب ءِ خاص کر کہ آئی ءِ سربراہی ءَ مارا برتگی اور مارا یقین دہانی کتگ کہ اے نوبت جو آؤکیں کیت انت، شمئے نام مان باں۔ سر، ما مرچی گوں سربراہ ڈاکٹر صاحب ءَ گوں ڈی سی کہ ملاقات کتا۔ ڈاکٹر صاحب ما ساری ءَ ٹیلیفون کتا کہ مئے انتظام کن ڈی سی صاحب کرا ما پیدا۔ آ مسئلہ ما وتی حل کرتاں چہ ڈی سی کرا، ڈی سی صاحب واقعی کہ غلطی مئے بیتا، ما لیٹ بیتگیں۔ ڈی سی صاحب پاد اتکا، پدا اے ڈی سی صاحب اتکا، اے مسئلہ اتکگاں۔ ہوں ڈاکٹر برکت اللہ، ڈاکٹر صاحب باز کوشش کتا ڈی سی صاحب تو وت بیا، گوشتی سر منا مقابلہ کہ من ادا نہ ہاں۔ بلے ما اے مسئلہ حل کناں وتی۔ ما درستاں چہ پیسر وتی ڈاکٹر برکت صاحب ءِ منتوار ایں کہ آئی ءَ مارا ٹائم دات و مئے رہنمائی کت۔ ما اے واسطہ توقع داشت ڈاکٹر صاحب ءَ کہ مئے علاقہ ءِ، مئے حلقہ ءِ نمائندہ ایں و نوکیں چہرہ ایں، آئی ءَ مئے نمائندگی کتا، مطلب اے وڑا کہ ڈی سی ءَ مطلب اش انت کہ مئے نام کشتگا تمپ ءِ۔ او مئے 1580 ءِ لسٹ ءَ مئے 243 نام ایف سی ءَ کشتا۔ اس موقع پر ڈاکٹر برکت بلوچ نے ان کی دادرسی کرتے ہوئے کہا۔ نور شاہ، منی خیال تو پولیٹیسائز مہ بی۔ جی۔ اے درستانی حق ایں، بارڈر مردمانی حق ایں، تمام عوام حق ایں، اور ادا کستے انصاف بہ بی، تمام عوام حق ایں کہ درستانی گاڑی رجسٹر بہ باں، درست برواں، ادا پولیٹیسائز مہ بی۔ اے پولیٹیسائز بیگ ءَ من خیال ءَ۔